سلام منی گلو چاروکاں، مرچی ما پدا اتکگیں گڈانی ءَ، پدا ما مرچی پکنک کنیں۔ او آ روچی شما منی ویلاگ دی کہ آ روچی کمو گرم ءَ، بلے کمو گرم ءَ۔ او اے روچا مرچی موسم سک وش ایں۔ او مرچی ما پدا کباب اڈ کنیں، پکنک کنیں۔ ادا دانش و ندیم مرچی زری اڈ کنگا، شما چارت کت کنے، اے چون زری اڈ کنگ۔ ادا اے مسالہ جنگاں گوشتا، منی دپ مرچی سک آپ دیگا ہے۔ پارٹی مرچی سک سست ایں۔ کدگین سبگین گوشت گوشت مدا مسالہ، ادرک، گنیچ، لیمبو، اور شما نوں پیک کنی زری توکا، شما بچارے۔ اور شما نوں پیک کنگا، پدا شی آس سرا، اشکان سرا ایکنی۔ پارٹی انوں آسا روک کنگا، خوشاں شما بچارے ما آسا چو روک کنگا۔ انوں شکا شودگاں، شکا تیاری کنگا اور اشان سرا ما کباب اجنی، پدا گرادنی، پدا ما ورنی۔ سر شودی ساپ کن، دل مارا پکن۔ سر شودی ساپ کن، دل مارا پکن۔ شیک ما ششتگاں، انو ما گوشت ہمشی سرا جنی، مسالہ وسالہ ما جتگاں، ادرک جتا، ادرک جتا، او گنی جتا، لیمبو جتا، او انو ما شکے توکا ما کنی۔ آس ما روک کتا انو، او یہ ندیم آسا کمو زیادہ تیز کنگے کوشش ایں۔ مسلم سک ٹینٹی بھئی ورگا گرادگا۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ منا زین مہرکا، مچنڈین مہرکا۔ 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 منا زین مہرکا، مچنڈین مہرکا، برز کلتانی بہانکا۔ مہر جان گلی بارے نشتا من جو سری۔ مہر جان گلی بارے نشتا من جو سری۔ تی رندی تی مہپرا گمسکو گوں زاپرا۔ تی رندی تی مہپرا گمسکو گوں زاپرا۔ جانی وئی وئی پہ مہرکا۔ سر شودی ساپ کن، دل مارا۔ انو آس روک کتا۔ آس تقریباً آس و روک بوتا، بلے مردم موسم سک وش ایں۔ مردم ادا اتکگاں سیر و تفریح کنگے واسطہ۔ او موسم وش ایں۔ مسلم و دانش انو شکا جنگا۔ وشیں طریقہ ءَ جانا شما چارت کت۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ منا زین مہرکا، مچنڈین مہرکا۔ منا زین مہرکا، مچنڈین مہرکا۔ منا زین مہرکا، مچنڈین۔ منا زین نہ مہرکا، مچنڈے نہ مہرکا، منادے نہ مہرکا، مچنڈے نہ مہرکا، برز کلتانی بہانکا۔ مہر جان گلی بارے نشتا مجو سری۔ اے گڈانی دریائیں چول چون جلگا۔ ہما ودیاں چہ مرچی وشتری بلے سک مرچی دریا مست۔ اے ادا مردم اتکگاں ٹک ٹاک کرتنا لتے مردم، لتے مردم۔ ایشی سرا ما اشکر جنگا ایں شری سرا، تاکہ اے زریا شری سرا بپچی اور زری تیار بوتا، زری تیار بوتا گوشت توکا۔ انو شپ ٹکر زریا ندیم سر شودی ساپ کا دل مارا پکا۔ اے زری سر شودی ساپ کا دل مارا پکا۔ منا دین مہرکا، پچنڈے نہ مہرکا، منا دین مہرکا، پل کلتانی بہنکا۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ کباب تیار ءَ، من نوں ایشاں اشکرے سرا جنیں۔ اشکرے سرا جنیں اور پدا ای پچک باں۔ سک احتیاط سرا شے جنگ لوٹی، پدا یک یک سرا جنگ لوٹی۔ سک وش انت۔ انچو باز شیک نہ، بلے اب تو شیک کن، بلے مارا بس نہ۔ اور یک مرگے و زری تو پورا نہ کتا۔ منا دین مہرکا، مچنڈے نہ مہرکا، منا دین مہرکا، مچنڈے نہ مہرکا، برز کلتانی بہنکا۔ مہر جان گلی بارے نشتا مجو سری۔ مہر جان گلی بارے نشتا مجو سری۔ تی رندی تی مہپرا گمسکو گوں زاپرا۔ تی رندی تی مہپرا گمسکو گوں زاپرا۔ جانی وئی وئی پہ مہرکا۔ سر شودی ساپ کاں، دل مارا پکاں۔ ادا کہ مردم اتکا گڑا دریا سیرا پکاں۔ منا دین مہرکا، مچنڈے نہ مہرکا، منا دین مہرکا، پل کلتانی بہنکا۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ منا دین مہروکا، مچندین مہروکا، منا دین مہروکا، مچندین مہروکا، منا دین مہروکا۔ منا دین مہروکا، مچندین مہروکا، منا دین مہروکا، برز کلاتانی بہانوکا۔ مہر جان گلی بارے نشتا مجو سری۔ مہر جان گوشت میں ٹیٹ پزیاں۔ آئی ککی، واہ، اے گوشت سک ٹیٹ پزیاں۔ گوں زاپراں، رندی تی مہپراں، گوں مسکو گوں زاپراں، جانی وئی وئی پہ مہروکا۔ سر شودی ساپکاں، دل مارا پکاں۔ سر شودی ساپکاں، دل مارا پکاں۔ منا دین مہروکا، مچندین مہروکا، منا دین مہروکا، برز کلاتانی بہانوکا۔ انوں ما گوشت چیک کنیں، چاریں پتکا یا انا۔ منی ہیالا گوشت سک وش۔ وتی کل ءَ در کپی، آسمی پل ءَ سرپی۔ وتی کل ءَ در کپی۔ گوشت میں تک پچگا، شمارا دریا پیش داریں۔ دریا ءَ مردم ماہی گرگا۔ دریا سک وش مرچی۔ اوشن چول مرچی سک زیادہ پیدا کن بلے۔ اے ماہی گرگا پدا۔ مچندین مہروکا۔ انوں ما گوشت ءَ یک یکا دپ کنگا ایں۔ او اے ما ڈوکی کتگا، اشکر انوں تقریباً ہلاس بوتگ۔ انوں گوشت ءَ ما دپ کنیں۔ اے دانش انوں، اے ما انوں زری ءَ دپ کنیں۔ سک گرمیں زری، بلے احتیاط کنگ لوٹی۔ چلو ما ای دپ کو اور دانش انی پورا صاف کنگا ایں۔ مہر جان گلی بارے نشتا مجو سری، تی رندی تی مہپراں، گوں مسکو گوں زاپراں، تی رندی تی مہپراں، گوں مسکو گوں زاپراں، جانی وئی وئی پہ مہروکا۔ انوں ما ایشا دکنگا و ما انوں جاگہ سوچگا، انوں ما کجا بروں مننتے۔ منی ہیالا کوہ سرا بروں گڑا سک وش ایں۔ انو ما روگاں کوہ سرا۔ اودا ما نندے وریں۔ سیخ و کباباں۔ اے کوہ، ہمے کوہ سرا ما نندے وریں۔ سرا شودی ساپ کاں، دل مارا پکاں، منا دین مہرکا، بچنڈین مہرکا، منا دین مہرکا، پل کلتانی بہن۔ ایشی چاریں باریں ذریعہ اچھا بوتا ہے، بوتا شما اودا پیسرا دیت بوتا کہ ما اودا مسالہ جتا، لیمبو جتا، او ادرک جتا، گنی جتا، دگہ مسالہ سا جتا، او اے نوں پردونگا پچ کنگا، بلے گرم ہے سک ذریعہ جن۔ اور من پدا چہ چاریں بارے پتکگاں شری سے نہ پتکگاں۔ اے مئے کباب تا انو اتکا۔ ذریعہ انو پچ وتی کنگا۔ کلا در کپی، آسمی پلا ترپی۔ وتی کلا در کپی، آسمی پلا ترپی، منا دین مہرکا، مچنڈین مہرکا، منا دین مہرکا، مچنڈین مہرکا۔ شما گندت کنا کہ ادا کمو ستکا۔ ہمے واسطہ کہ یا المونیم کمو ٹونگی بوتا، اشی شما گندت کنا ادا۔ بلے سک وش بنتا، زبردست بنتا۔ چاگہ ادا کمو ستکا ہمے واسطہ کہ ایشی شیک ویکی لگتا ٹونگ بوتا نو ذری۔ اگہ باب دم میتنی گڑا انگا وشتر بوتوا۔ نوں ما ایشی ورگے تیاری ایں۔ و نوں ما ایشی وریں، انجوائے کنیں ایشیا۔ وش ایں، سک وش ایں۔ شما ایشی اندازہ جت کت کنے کہ چون وش بوتگ۔ ادا کمو گوشتے بچتا شما چارت کت کنے۔ ادا بھائی سک ورگاں ایشیا۔ ورگ ما وارت، انو شمارا ما گڈانی منظر پیش داریں۔ شما چارت کہ ادا مردم اتکگاں، باز مردم، بلے آ رندا کمو مردم بوتگ۔ سک وشیں نظارگے ماشاءاللہ گڈانی۔ مچنڈین مہرکا، برز کلتانی بہانکا۔ مہر جان گلی بارے نشتا منجو سری۔ اے انو گڈانی ءِ دریا ایں، شما چارت کت کنے۔ اگاں مردم چھٹی ءَ بیت گڑا وش ایں۔ دور نہ ایں، 50 کلومیٹر، 57 کلومیٹر تقریباً۔ شما چارت کت کنے ایشیا۔ رندیتی مہپراں، گوں مسکو گوں زاپراں، جانی وئی وئی پہ مہرکا۔ سر شودی ساپکاں، دل مارا پکاں۔ سر شودی ساپکاں، دل مارا پکاں۔ منا دین مہرکا، مچنڈین مہرکا، منا دین مہرکا، برز کلتانی بہانکا۔ پلا در کپی، آسمی پلا سرپی۔ وتی کلا در کپی، آسمی پلا سرپی۔ منا دین مہرکا، مچنڈین مہرکا، منا دین مہرکا، مچنڈین مہرکا، منا دین مہرکا، مچنڈین مہرکا، منا دین مہرکا۔ منا دین مہرکا، مچنڈین مہرکا، منا دین مہرکا، مچنڈین مہرکا، برز کلتانی پہ۔